علیکم السلام. اللہ تعالیٰ فرماندا ہے فذکرونی اذکرکم واشکرولی ولا تکفرون، میرا ذکر کرو میں تہاڈا ذکر کروں. سبحان اللہ. اسی لوگ کیا کرنے نہ کتے مال پڑھیے نہ ذکر کرنے، جنہاں کول مال چوکھا ہو جاندا نا او نہ اللہ دا ذکر کردے نہ اللہ دے رسول دا کردے. سبحان اللہ. غریب ہی کہندے نے سانوں او نہیں بھکھیا رکھیا، رب تعالیٰ آزمان دے نے میرا بندہ کتے سب کہہ رہا ہے، جنہاں کول چوکھے مال نہیں او نہیں صبر طاقت دے. فر قرونی اد کر کو وش قروری ولا تصبرون، اللہ تعالیٰ فرماندا ہے میرا ذکر کرو میں تہاڈا ذکر کرنا. سبحان اللہ. وما ارسلناک الا رحمۃ للعالمین، حضور پاک صلی اللہ علیہ وسلم دوہاں جہانوں واسطے رحمت بن کے ہیں. بھابیاں جی اعتراض کرنا درود بھی پڑھنا چاہیے. میں ان شاء اللہ تہاڈی زبان درود جاری ہوں تے تہاڈی بھن نوں لاں نا. رفا جی دان کردے نے پے جدی دے میں منوکل آمد نہ کوئی. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں نے آمن دی خوشی چھ زمین بھی ملی گی، اسمان بھی ملی ہے، دو جہان دے والی بھی ہے، نہ سلمی کے لیے ہے نہ اسمان کے لیے، جہاں ہے تیرے لیے، تو نہیں جہاں کے لیے. سبحان اللہ. ہر جگہ تیری قدرت کے ہے کچھ جلوے. حیران ہو کے دو آنکھوں سے کیا کیا دیکھوں. بابیاں نے کچھ بانا دیو بابی نہ بڑی ہو اللہ سنت وال دماغ ادا صحیح جے صدا درود کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہو کرے گا. خدا اہل سنت کو آباد رکھے، محمد مصطفیٰ کا میلاد ہوتا رہے گا. وما علینا الا البلاغ المبین. ٹھیک ہے نا بول.